ساݙے پیریں گھنگھرو شوق دے ہن، اساں نئیں تھکدے، ساکوں جتھ نچوا۔ ساکوں مسجد نے بھانویں مندر ڄل، ساکوں اتھ نچوا بھانویں اتھ نچوا۔ تے اساں نچسوں تیݙیاں انڳلیں تے، تھتھ نال بھانویں بے تھتھ نچوا۔ تیݙے ہتھ جو ارشد آ ڳئے ہیں، اوئے تیݙی مرضی ہے، ساکوں جتھ نچوا۔ اے کہاݨی ہے ہک نچدے انسان دی۔ اے کہاݨی ہے اوں انسان دی جیڑھے پیراں چ گھنگھرو پا کے کہیں ویلے کہیں جا تے، کہیں ویلے کہیں جا تے اے نچدے، ڈانس کریندے تے لوگ ایندا تماشا ݙیکھݨ واسطے جمع تھیندن۔ کہیں محفل، کہیں پروگرام وچ جتھاں خواجہ سرا نچدے پئے ہوون، کافی ساری تعداد دے لوگ انہاں دا تماشا ݙیکھݨ آندن۔ ہر بندہ انہاں دا تماشا ݙیکھݨ آندا ہے، لیکن انہاں دا او درد محسوس نہیں کر سڳدا جیڑھی درد دی وجہ نال اے نچدے پئے ہوندن۔ انہاں کوں درد ہے اپݨے پیو ماء چھوڑݨ دا، انہاں کوں درد ہے اپݨی بھیݨی بھرا چھوڑݨ دا، انہاں کوں درد ہے اپݨے رشتہ دار، اہل و عیال چھوڑݨ دا۔ جئیں گھر وی خواجہ سرا یا کوئی شی میل یا نامکمل انسان ڄم پووے، او پیو ماء، او والدین انہاں کوں عزت نہیں ݙیندا، او معیار نہیں ݙیندا جیڑھا اپݨی ٻئی اولاد کوں ݙتا ویندا رہندا ہے۔ اے وی خدا دی پیداوار ہن تے انہاں کوں وی اللہ دی ذات نے پیدا کیتا ہے، لیکن انہاں دے والدین، بھیݨی بھراواں دا سخت رویہ انہاں کوں مجبور کر ݙیندا ہے کہ اپݨے گھر چھوڑن۔ اپݨے گھر چھوڑ کے اے اوں جاہ تے آندن جتھاں انہاں دے نال دے ادھورے لوگ زندگی گزریندے پئے ہوندن تے اے مجبوراً اپݨا پیٹ پالݨ واسطے انہاں نال ہی رل ویندن۔ ول انہاں دے بھیݨی بھرا وی اوہو ہوندن تے انہاں دے رشتہ دار وی اوہو ہوندن۔ لیکن اے کہاݨی اتھاں مک نہیں ویندی۔ ساݙا معاشرہ، نام نہاد معزز معاشرہ، انہاں کوں عزت دی نگاہ دے بجائے ہک تذلیلی نگاہ نال ݙیہدن۔ انہاں کوں عجیب قسم دی مخلوق سمجھا ویندا رہندا ہے۔ اگر اے اتنے وی عجیب ہن تے اتنے وی ایہے ہن تاں لوگ انہاں کوں ݙیکھݨ واسطے اتنی زیادہ تعداد وچ کیوں آئے ہن؟ اگر اے واقعی وی اس قابل نہ ہن تاں لوگ انہاں کوں ݙیکھ کے تاڑیاں، سیٹیاں تے لائٹاں کیوں مریندے پئن؟ اگر اے واقعی ایں قابل ہن تاں لوگ انہاں کوں نچدا ݙیکھ کے خوش کیوں ہے؟ یا لوگاں دی اتنی زیادہ تعداد انہاں کوں ݙیکھݨ واسطے کیوں آئی ہے؟ ہر آئے ݙینہہ ٹی وی، اخبار، انٹرنیٹ، موبائل تے اے خبر ہوندی ہے کہ فلاݨی جاہ تے کوئی خواجہ سرا قتل تھی ڳیا ہے، فلاݨی جاہ تے ہک خواجہ سرا مر ڳیا ہے۔ اے وی انسان ہن، انہاں دے وچ وی ساہ ہے، انہاں کوں وی رب دی ذات پیدا کیتا ہے۔ ٹھیک ہے، انہاں اچ کجھ لوگ برے تے کجھ اچھے ہوسن، لیکن اگر او برے ہن تاں انہاں کوں برا کئیں بݨائے؟ انہاں کوں ایں معیار تے کون گھن کے آئے؟ اے